السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو ان شاء الله ايفالياسيون اي كونسوليداسيون الوحدة الثالثة الأسبوع الخامس المجال لي لوازير صفحة رقم 99 99. هاد التقويم قدام غادي نديروه ان شاء الله في لا كونجوغاسيون لي زوبجيكتيف الاهداف كونجوغي لي فيرب اوزويل نصرفوا الافعال الاعتيادية التي تستعمل بكثرة دو دوزيام جروب ديال المجموعة الثانية او بريزون دو لانديكاتيف في الحاضر. الهدف الثاني كونجوغي الامبيراتيف نصرفوا في الامر في الامبيراتيف بريزون يعني الامر ديال الحاضر لي فيرب اوزويل الافعال الاعتياديه اللي كنستعملوها بكثره دو بروميير اي دو دوزيام جروب ديال المجموعه الاولى والمجموعه الثانيه. جو ميفالو كنقوم راسي. اذا كيف كنقولوا دائما بان هاد التمارين هادو من الاحسن انكم تكونوا صوبتوهم وكتشوفوا فقط التصحيح، هكذا كتستافدوا اكثر من الا خديتوا الاجوبه جاهزه. La première question conjugue les verbes au présent de l'indicatif. يعني غادي نصرفوا هاد الافعال اللي هما بين قوسين entre parenthèses غادي نصرفوهم في الحاضر. Nous اذا عندي le verbe bondir. Le verbe bondir c'est un verbe du deuxième groupe. يعني فاش كندير ديك نو كتكون عندي ديك لا تيرمينيزون ديال ils. Donc nous bondissons. Nous bondissons. يعني كنحيد شنو كنحيدو er كنحيد اي ار وكندير اي سون كيف ما تعلمنا في لا تيرمينيزون ديال لي فيرب دو دوزيام جروب. نو بونديسون دي لو سينيال دو ديبار دو لا كورس يعني حنا كنقزو بمجرد ما كنسمعوا الاشاره ديال الانطلاقه ديال السباق. بوندير هي يقفز. لا دوزيام فراز عندي ال اذا عندي ال يعني هي. Le verbe obéir. Obéir يعني يطيع. Donc حتى هذا c'est un verbe du deuxième groupe. إذا كنحيد er وكندير la terminaison avec elle اللي هي it. Donc elle obéit. La terminaison هي it مع elle. Elle obéit aux consignes de l'animateur. يعني هي كتطيع أو كتنفذ أو كتتبع لي كونسيني التعليمات ديال المنشط. دي شيان عندي لو فيرب سورجير. سورجير يعني ظهروا فجأة. يعني دي شيان ظهروا فجأة devant لي كورور يعني قدام المتسابقين. سورجير حتى هو سي ان فيرب دو دوزيام جروب. دونك عندي دي شيان بحال اللي عندي il avec s. il دونك فاش كنقولوا il شنو كندير اي دوز اس ان تي كنحيد اي ار وكندير لا تيرمينيزون ديال مع il surgissent. هذا سي ان فيرب دو دوزيام جروب. دي شيان surgissent devant les coureurs يعني واحد الكلاب يعني كلاب ظهرت او لا تظهر امام المتسابقين. La deuxième question écrit une phrase au présent de l'indicatif avec applaudir. إذن غادي نكتبوا واحد الجملة في الحاضر avec applaudir وجملة مع choisir. applaudir يعني كيصفق. par exemple ممكن نقولوا nous applaudissons اللي nous غادي تجي معاها ils sont. donc nous applaudissons. nous كتجي معاها ils sont. I, 2S, O-N-S. Nous applaudissons le vainqueur. يعني حنا كنصفقوا على الرابح أو الفائز. Nous applaudissons le vainqueur. يعني كنصفقوا على الفائز أو الرابح. ندوزو choisir. choisir par exemple ممكن نقولوا ils choisissent يعني هما كيختاروا. ils choisissent عندي il كندير i 2s en t. هذا c'est un verbe du deuxième groupe. applaudir choisir ce sont des verbes du deuxième groupe. كندير لهم لا تيرمينيزون ديال لي فيرب دو دوزيام جروب يعني كنكونوا حافظينها بسيطه يعني سهله وضروري اننا نكونوا حافظينها باش اي فيرب لقيناه ديال دوزيام جروب كنعرفوا نصرفوه كنحيدوا لو اي ار وكنزيدوا لا تيرمينيزون
يعني مع جو اي اس، مع tu اي اس، مع il ou bien elle it، مع nous ils sont، مع vous ils c'est، مع il i2sent. وحنايا غاديين دونك ils choisissent le train، يعني كيختاروا القطار باش يسافروا pour voyager، باش يسافروا. On dirait point à la fin de chaque phrase. Point. Donc nous applaudissons le vainqueur. Ils choisissent le train pour voyager. كيختاروا القطار باش يسافروا. Donc نديروا la troisième question. Conjugue les verbes au présent de l'impératif. يعني غادي نصرفوا في الأمر à la deuxième personne du singulier. La deuxième personne du singulier هي tu. يعني la première personne du singulier هي je، ou la deuxième personne du singulier هي tu. Et à la première personne du pluriel اللي هي nous. La première personne du pluriel هي nous. إذن هنايا فيني غادي نصرفوها مع tu ومع nous في الأمر à l'impératif. دونك فينيغ شنو كنقولوا الا هضرت مع شي واحد اولا مع شي وحده، يعني مع بنت اولا ولد، شنو كنقولوا فيني. ومع نو شنو كنقولوا فينيسون. يعني هذه لا تيرمينيزون ديال لامبيراتيف فينيسون i2s ons. chanter هذا c'est un verbe du premier groupe. اذا هذه لا تيرمينيزون ديال لي فيرب دو دوزيام جروب اس اي ils. لي فيرب دو premier groupe كتكون عندهم مع tu كنديروا او، دونك كنقولوا chante غني. كنقول لشي واحد غني chante اولا لشي وحده. chantons avec nous. chantons. lancer. donc c'est un verbe du premier groupe. غادي نديرو avec tu lance et avec nous lançons. هنايا لونسون الا خليناها غير هكايا شنو غادي تقرا لنا لونكون. دونك هنا ضروري انني نزيد ديك سيدي هكايا باش كتقولني لونسون. conjugue les verbes au présent de l'impératif. نصرفوا هاد الافعال هادو اللي ما بين قوسين في لو بريزون دو لامبيراتيف، غادي نصرفوهم في الامر. لا فراز ا ادم on va être en retard. يعني كنقول لشي واحد ادم راه حنايا غادي نتعطلوا، يعني لو فيرب فيني غادي نصرفو ان امبيراتيف. دونك غادي نقولوا شنو غادي نقولوا فيني فيت دو رونجي لي بالون. يعني غادي نقولوا سالي دغيا الجميع ديال الكرات. ادم on va être en retard. ادم راه حنا غادي نتعطلوا. فيني اتمم بسرعه، يعني الجميع ديال الكرات. لا فراز بي هنايا عندي sortir لو فيرب sortir. غادي نشوف فاش غادي نصرفوه. هنايا عندي tous de l'atelier de peinture. يعني كنهضروا مع بزاف كنقول لهم خرجوا كاملين من الورشه ديال الرسم. اذا شنو غادي نقولوا لهم؟ كنهضروا معاهم شنو غادي نقول لهم؟ sortez tous de l'atelier de peinture. sortez tous de l'atelier de peinture. عندي هنايا applaudir. اذا هنا كنهضر مع الاصدقاء ديالي شنو كنقول لهم؟ mes amis applaudissez l'équipe gagnante. يعني كنهضر مع الاصدقاء ديالي شنو غادي نقول لهم؟ mes amis applaudissez l'équipe gagnante. applaudissez لان عندي بحال vous. ندوزو دابا لا كيسيون نيميرو 5. يعني هنايا mes amis applaudissez l'équipe gagnante صفقوا على الفرقه الرابحه. La question numéro 5.
entoure les verbes du deuxième groupe. غادي ندوروا على الافعال ديال المجموعه الثانيه conjugués au présent de l'indicatif اللي مصرفين في الحاضر. نقراو الجمل. il réfléchit à une tactique de jeu، يعني هو كيفكر فواحد الخطه ديال اللعب. لو فيرب شنو هو réfléchir. هذا c'est le verbe réfléchir. réfléchir c'est un verbe du deuxième groupe conjugué au présent. اذا غادي ندوروا عليه، لان فاش كنقول nous شنو كنقول؟ nous réfléchissons، vous réfléchissez. donc c'est un verbe du deuxième groupe ومصرف في le présent. ندوزو الجمله الثانيه. nous franchissons la ligne d'arrivée، يعني وصلنا للخط ديال الوصول. franchissons هذا c'est le verbe franchir، وعندي مع nous ils sont. donc c'est un verbe du deuxième groupe conjugué au présent مصرف في الحاضر. je joue seul à la toupie، انا كنلعب بوحديتي بالخضروف اولا بالطرومبيه اولا بالتريمبو. لو فيرب هو جو. هاد لو فيرب هذا سي لو فيرب jouer au présent، يعني jouer c'est un verbe du premier groupe ماشي دو deuxième groupe. حنا قالوا لنا غير deuxième groupe، premier group لا. اذا هذا ما غاديش ندوروا عليه جو ما غاديش ندوروا عليه. ندوزو لا كيسيون نيميرو 6. conjugue les verbes au présent de l'indicatif. غادي نصرفوا الافعال في الحاضر. عندي je le verbe réussir. réussir c'est un verbe du deuxième groupe. donc كنديروا la terminaison avec je شنو هي es. je réussis. في الحاضر في le présent كنقول je réussis es. كنحيد er وكندير es. je réussis à toucher la cible، يعني انا نجحت باش نقيس الهدف. مثلا بدوك داك السهم اللي كنديروا واحد الدائره كنعلقوها في الحيط وكناخذوا واحد السهم وكنبقاو نرميو به، يعني خصنا نجيبوها في الوسط. بحال دابا هذاك هو الهدف، هو داك الوسط. جو ريوسي ا توشي لا سيبل. دونك هنايا عندنا il لو فيرب finir. finir c'est un verbe du deuxième groupe. donc il finit. la terminaison ديال finir مع il هي it. دائما خصني نكون حافظه لا terminaison. il finit dernier du groupe، يعني سالا هو الاخير في المجموعه. إبراهيم يمنى عندي لو فيرب choisir de faire du cheval. إبراهيم يمنى بحال عندي il. دونك غادي نديروها في لو بريزون. choisissent la terminaison ديال il هي i2sent. choisissent de faire du cheval، يعني اختاروا باش يركبوا في الحصان. La question numéro 7. Complète ces phrases comme dans l'exemple. اتمم الجمل يعني كما في المثال. المثال هو هذا. Exemple. Le maître nous dit يعني المعلم او الاستاذ كيقول لنا de finir notre travail باش نساليو العمل ديالنا. finissez votre travail. شنو كيقول؟ finissez votre travail. هنايا هذا المثال. l'entraîneur المدرب me dit de fournir plus d'efforts، يعني المدرب كيطلب مني باش نبذل مجهودات اكثر. اذا شنو غادي يقول لي؟ لو فيرب هو fournir. شنو غادي يقول لي؟ fournir، وهذا c'est un verbe du deuxième groupe. donc غادي تكون عنده la terminaison es. fournir. fournir plus d'efforts، يعني بدل مجهودات أكثر. هنا ممكن نديرو بوان، ممكن نديرو بوان ديكسكلاماسيون اللي بغينا. Je dis que nous devons agir pour gagner la course. يعني أنا كنقول بأن خصنا نتحركوا ولا خصنا نخدموا باش نربحوا السباق. اذا شنو غادي نقول؟ نو دوفون اجير، يعني حنا كنهضر عليا انا واللي معايا. غادي شنو غادي نقول؟ اجيسون pour gagner la course.
يعني بحال كنقول لهم اللي نسعى لربح السباق pour gagner la course. انت هنا اما نديرو point اولا نديرو point d'exclamation. ندوزو la question numéro 8. écrit deux phrases au présent de l'indicatif avec. غادي نكتب جوج ديال الجمل في الحاضر، وحده مع لو فيرب لير وحده مع لو فيرب دوني. دونك لير ممكن نقولو par exemple je lis une histoire، يعني انا كنقرا قصه une histoire. مع لو فيرب دوني شنو غادي نقولو باغ اكزومبل هاد لير هذا سي ان فيرب دو ترويزيام جروب. دوني غادي نقولو باغ اكزومبل il donne يعني هو كيعطي، il donne une fleur كيعطي وردة à sa maman كيعطي وردة لماماه. ونديرو بوين. هادو عندنا سو سون دي فراز ديكلاراتيف، دونك غادي نديرو لهم بوين على فان. وهكذا كنكونوا سالينا الصفحه ديالنا رقم 99. الى حصه مقبله ان شاء الله. شكرا جزيلا على المتابعه. دمتم في رعايه الله والى اللقاء.